Breaking news ناظرين مهراڻ يونيورسٽي ۾ ڪار نه ڇڏڻ تان سيڪيورٽي عملي ۽ اڳوڻي شاگرد ۾ ڏند چڪ، اڳوڻو شاگرد شاهه رخ ابڙو ٻيهر ساٿين سميت گيٽ تي پهچي ويو، ڇڪتاڻ اڳواڻ اڳوڻي شاگرد سان گڏ وحيد ابڙي طرفان سيڪيورٽي عملي کي ڌمڪيون، وڊيو وائرل، تون مونکي سڃاڻين نٿو، ڇوڪري کي روڪيندي ته رت جي راند ٿيندي، وحيد ابڙو. بريڪنگ نيوز ناظرين. جيڪا هڪ دفعو ٻيهر دهرائيندا هلون، مهراڻ يونيورسٽي ۾ ڪار نه ڇڏڻ تان سيڪيورٽي عملي ۽ اڳوڻي شاگرد ۾ ڏند چڪ. اڳوڻو شاگرد شاهه رخ ابڙو ٻيهر ساٿين سميت گيٽ تي پهچي ويو ڇڪ تان. اڳوڻي شاگرد سان گڏ وحيد ابڙي طرفان سيڪيورٽي عملي کي ڌمڪيون، وڊيو وائرل. تون مون کي سڃاڻين نٿو، ڇوڪري کي روڪيندي ته رت جي راند ٿيندي، وحيد ابڙو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.